ها اوتار. ها. گهڻي سالن کان ٻڪريون چارين پيو؟ ها. ها. جيئن ننڍو ٿي وڏو ٿي يڪو ٻڪريون پيو چاريان. اختر تون؟ ها جيئن ننڍو يڪو وري چاريان. اڇا يڪو ٻڪريون پيو چارين؟ ها يڪو. اڇا ۽ صبح جو گهڻي بجي نڪتا سوير نڪتا فجر مهل؟ ۽ شام جو؟ شام جو سج لهندو تيڏي مهل وڃندو. سج لهندو پوء ويندو. پوء ماني وغيره؟ ماني آڻي ٿو همراهه. اڇا ماني پوء چانهه؟ چانهه پنهنجا ٿيلها اٿم. چانهه ڪنهن جو ٺاهيندو؟ چانهه بس شاهين جا. تو اسان ڪونه ٿا پياريو چانهه يار جهنگ جي. چانهه پيئنداسين. يار اوهان ٻڪري چانهه سان پياريو جهنگ جي ڌراڙي چانهه ته سٺي آهي. ها. هي؟ اڇا اسان چانهه پياريندو نه؟ ها. اڇا ها راضي ٿي ويا راضي هو گئي ڪي چانهه پلائين گي. اڇا برتن ڪٿي آهن برتن ڏيکار مون کي ترنت کڻي آ. اي برتن. چانهه جا برتن. اڇا هڪڙو ٻيو چانهه بس اها دوئي هوندي. اچھا ٹھیک ہے چائے کے برتن پورے بھائی چائے تو آج ہم ان کی پیئیں گے جائے جنگل میں چائے بہت ٹیسٹی ہوتی ہے آپ کو دکھاتے ہیں دوستو ابھی چائے جو ہمارے تیار ہو رہی ہے اور یہ جنگل میں چائے ہم پینے جا رہے ہیں بہت ٹیسٹی اور زور چائے ہوتی ہے جو نا خالص دودھ کی چائے ہوتی ہے اس میں جو کوئی ملاوٹ نہیں ہوتی اور بکریوں کا تازہ دودھ دو کے نا چائے بنائی ہے۔ دوستو یہ بھی چائے تیار ہو گئی ہے ماشاءاللہ۔ بس تو چائے بھی تیار ہو گئی ہے تو ہم پی رہے ہیں۔ کیسی چائے؟ زبردست یار ایسی چائے میں نے 5 اسٹار ہوٹل میں نہیں پی، یقین کرو بہت زبردست ٹیسٹی چائے، بہت زبردست چائے یار ماشاءاللہ۔